پڑا ماں کربلا ئیگاں، حسین ءِ یادگار ایشی۔ فرایا سلام گوں، مروچی مئے توار پیشی۔ کت قربان پہ اسلاما، سر و مال آ جوان مردا۔ کہ وت گوں کستریں چکا دگہ باز نامدار پیشی۔ شد و تنا چہ باز روچا وتی گوں برتکگیں لنٹاں۔ یزید ءَ جنگ کت، یزید ءَ جنگ کت، انچو نہ بیتیں سرمچار چوشیں۔ یزید ءِ جنگ ءِ باریا حسین ہچبر نہ شت پشتا۔ گوں ہمراہ ہمے گوشتی شہیدی یا بدار نوشی۔ جتیں و نعرہ تکبیر کتی، بیرک وتی دستا کہ حق و باطل جنگے نہ بیت مارا شکار چوشی۔ ہمے شومیں پڑ و ڈاکا شہید بوت آ پہ بے رحمی۔ گلے کت جنت ءِ حوراں کہ اونا نے بیار نوشی۔ گلے کت جنت ءِ حوراں کہ اونا نے بیار نوشی۔ سلام یار محمد ءِ سربات شہیداں کربلا ئیگاں۔ سلام یار محمد ءِ سربات شہیداں کربلا ئیگاں۔ نہ بیت کسا چد و آ دیم چشیں نام و توار گیشیں۔ نہ بیت کسا چد و آ دیم چشیں نام و توار گیشیں۔ اڑا ماں کربلا ئیگاں حسین ءِ یادگار ایشی۔ تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاناں قدیر واحد ءِ نیمگا چہ پر مہریں دروت و گلیں دراہ بات، وش و آسودگ بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مہ گندات ئے۔ اے دیوان ءِ پاگواجہ مئے بزاں دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ انت و منی دیم پہ دیم نندوک و مئے توار ءِ سر کنوک، ساپ و سلہی ءَ شمئے گوشانی ندر کنوک جاوید صالح بلوچ انت۔ مئے بازیں گلیں گوشداروکانی زنگ و شکایت بوتگ کہ شمئے کسانیں شنگکاری ساپ نہ انت، بلے ما پمیشکا یک و دو نعت ما دات دانکہ مئے آواز ساپ و سلہ بیت، ما کنٹیکٹ ءَ بوتگیں گوں شما و شما مارا یس کتا و شما مارا گوشتگ کہ نوں شر انت، پمیشکا ما وتی آواز ہمدا داشتگ و گوں شما گپ و تران کنگا ایں۔ جی ہو۔ مہدراں مروچی نمیرانیں استاد نور خان بزنجو ءِ ہم روچ دارگ بوگ ءَ انت کہ آئی ءِ 19می سال روچ غالباً، 19می یا کہ 19می سال روچ انت، کہ 5 اگست ءَ بزاں آئی ءِ روچ دارگ بیتیں۔ نوں 5 اگست ءَ کہ آئی ءِ روچ کہ دارگ بیتیں، گڑا یقیناً اے روچ ءَ یک ساز و زیملے استارے چہ ما چہ جتا بوت و شت۔ بہرحال ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی آئی ءَ را وتی باگیں بہشتاں جاگہ بدنت، پرچہ کہ آئی ءِ توار زندگ انت، آ نمیران انت۔ انت و ہست انت۔ بلے ما اگاں مرچی گپ بہ جنیں، استارانی نام ءَ، استالانی نام ءَ بگریں یا استارانی نام ءَ بگریں، بلے وہدی بلوچاں استار زانتگ انت و استارانی تر و گردش و ایر روگ ءِ درآہگ ءِ وہد و نشانی یے ہم زانتگ انت۔ بلے انونیں استاد یا استار زانتیں استاد نیستیں یا کہ کماش نیستیں، پمیشکا مارا و شمارا بالکل استارانی نام ہم معلوم نہ انت۔ و اگاں ما بچاریں کہ لہتیں ہما ڈلگ ڈلگیں استاراں کہ آہانی نام مارا معلوم انت، چو کہ پور ما گوشنے کہ پارسی ءَ پرین یا گونڈگال پرو یا تازی ءَ ثریا گوشگ بیتیں کہ ہپت استار انت یک جاگہ انت۔ و اے استاراں موسم ءِ حسابا گون انت۔ بزاں 40 روچا گوں روچے ہمراہی ءَ در کاینت کہ اے وہدا پور بووکیں، بزاں پور پوکیں، پور بوگیں ہما چے گوشگ بنتیں، استار گوشگ بنتیں۔ پور ءِ استار ءِ دومی ہما کپ انت کہ کپگ ءَ پیسر، بزاں کپ انت کہ کپگ ءَ پیسر نشانی آئی ءِ ظاہر بنتیں۔ 3 روچ ءَ پیسر نود، بزاں دوت ءِ ہما گونگ ءَ زانگ بنتیں و نوداں چہ رند لوار ہم کیتیں کہ اے وہدا پورانی گوشگ بیتیں۔ اے وہد و زمانگ ءَ کہ سک گرم بیتیں، گڑا شہ پورانی وہد و زمانگ اتکا۔ بزاں درآیگ ءِ نشانی ایش انت کہ جہل ءِ روچ ءَ رند بزاں 13 جون ءَ در کاینتیں و اے وہدا اشتر بانگواہ ءِ دیما رودرتک کنت و بلکنا جکیت و رہادگ بیتیں۔ یا کہ جکیت بی و روگا ہم دیما رودرتک کنتیں۔ نوں ہمے وہدا بزاں کوش ہم کشیتیں۔ و وہدے بلوچاں بزاں گلہ یا پورانی درآیگ ءَ چہ رند کشتگ و چونکہ آ وہدی کہ پور کہ کپتگ انت، گڑا گلہ کشگ شر نہ بوتگ و دان بلکنا ہراب بوتگ انت۔ و نوں ما بچاراں کہ بازیں دگہ استال استاں، آہانی توکا تیربند یک استالے کہ تیربند ہم گوشگ بیت، یک استالے ءَ را کہ آئی ءَ را بزاں اے استار انت کہ رد انت و اے استار 13 روچ ءَ چہ رند چہ پوراں چہ کپ انت و 40 روچ ءَ چہ رند پدا در کاینتیں و کپگ ءَ پیسر وش ہوایی و نود بیتیں، بزاں گوات وشیں وڑے ءَ کشیتیں و نود ہم بیتیں، موسم ساحل و ساچان بیتیں۔ و دگہ یکے ءَ را گوشنت تیر۔ اے 13 روچ ءَ چہ رند چہ تیر بنداں چہ کپ انت کہ اے روگ ءَ پیسر 3 روچ ءَ بلکنا باز وشیں گوات کیتیں و وش ہوایی و نود و دوت بیتیں، بزاں آزمان ءِ دیم دنزین بیتیں و 40 روچ ءَ چہ رند چہ تیر بنداں چہ ہم در کیتیں۔ نوں دگہ یک استارے استیں، آئی ءَ را سہیل گوشگ بیتیں۔ نوں ہمے رنگا شپکش یا تحت سلیمان یا قطب استار گوشگ بیتیں۔ نوں اے ڈولیں بازیں استار استاں۔ نوں قطب استار بزاں اے استار نہ تریت و یکیں جاگہ ءَ اوشتاتگ۔ وہداں کہ مسیتے کہ بستہ و شپا قطب استار راستی ءَ بزاں کوپگ ءَ کتگ کہ مردم ءِ دیم قبلہ ءَ بوتگ و قبلہ ءِ ہم شونداری بزاں ہمے استار ءَ چہ زانگ بوتگ و اے استار اے ہمے چیزا را ظاہر و پدر کن کہ قبلہ ءِ رخ کجا گوریں و سوج دیوک ءِ راہ گار بیتیں و گسر بیتیں، گڑا آئی ءَ را ہمے استار ءِ ذریعہ ءَ گسری ءَ نیلنتیں، گاری ءَ نیلنتیں۔ جی ہو۔ اور و باران یقیناً بش ءِ، اے موسم ءَ را ما بش گوشیں و بش ءِ موسم، بشی جمبر کہ اے رندی گورتگ و دگہ یک اسپیلے محکمہ موسمیات ءِ گوشگ ءِ ردا بزاں بانداتگیں روچا 6 اگست ءَ چہ بنگیج بیتیں دانکہ اے 15 اگست ءَ تک روتیں و ادا ہم شہمیں ہورانی گمان ظاہر و پدر کنگ بوتا و یک رندے پدا وتی، بلکنا ما بگوشاں تیاری ءَ بکنیت و وتی گوگائیں چکان ہم میلے، پرچہ کہ ہور و باران کہ بیتیں گڑا ہور و باران ءَ بازیں نقص و تاوان ہم گون بوت کت کنتیں و مردم بجلی ءِ ہم زدا ہم ات کت کاں۔ کورانی ہم زد ات کت کن۔ گوستگیں روچا گوشنت کہ ملکی باگ ءِ نیمگا غالباً یک لاشے در اتکا، اے کجا چہ اتکا، اے لاش انچوش بوتا کہ زانگ نہ بوتا۔ او اے لاشے در کنگ کیچکور ءِ آپا گون بوتا، او اے کجا چہ گون بوتا، چون گون بوتا، اتکا، اے کئی لاشے انگت تک زانگ نہ بوتا۔ بلے اے مردکار مرتا، بیران بوتا، یک مردکارے، بلے آ انچو پہ پلتا، انچو ہراب کتا آپا کہ آئی ءَ را بالکل گوات داتا خراب کتا، چارگے وڑا نہ ایں۔ مہلوک آئی ءَ را چارت ہم کت نہ کن، پجار وتی جاگہ۔ نوں اے ڈولیں ہم آپت کاہنتیں، بلے دومی نیمگا ہور و باران کہ بیتیں، او آئی ہمراہی ءَ مگسکی ءَ، روچی مگسکی ءَ ہم سٹتا کہ اے مگسک اگہ تو نانے ورگا ئے، نارشتے توکا ہم کپت کت کن۔ او بلے بلوچ ءَ گوشتا مگسک نہ کشی دلا بد کن۔ کسے نان ورگا ئے، آ وتی دلا بد مہ کنتیں، بلے شر شر ءَ وتی ناناں بچاری۔ او کوشش بکنے کہ ہما لوگا کہ شما نان ورے، آ لوگا پیسرا اسپرے بکنے، اسپرے ءَ چی رند، گڑا پدا اے مگسکاناں بروپے و ڈنا بکشے، نوں نگنا وتی ہمودا تالان بکنے، وتی، چی گوشنتے، دسترخوان ءَ یا کہ پرزونگ ءَ ہمودا پچ بکنے۔ جی ہو، سپرا گوشنتے، منی نزاں یک زبانے ءَ غالباً سپرا گوشگ بیتیں، فارسی، عربی ءَ، عربی ءَ سپرا گوشگ بیت، سپرا ءَ بیارے، شی سپرا ءَ بیارے، فارسی ہم گوشن سپرا، عرب ہم۔ جی، بہرحال، سپرا ہم یک لفظے کہ ما اشکتا، نوں من نزاناں، بلے خیر، نوں اے ورگانی توکا مگسک ہم مکپنتیں۔ ما گندیں کہ بازارانی توکا اگر تو گوشتے زورگا روئے یا کہ ماہیگی زورگا روئے، ایشانی مگسکانی مگس گرندیں۔ نوں اے ڈولیں مگس گرندی ءَ بایدیں تعلقداریں محکمہ کہ استیں ہیلتھ ءِ ذمہ واری انت کہ ایشانا اسپرے بکنت، دانکہ اے دگہ نقص و تاوانی ءِ آماچ مہلوک جوڑ مہ بیت کہ مردمارا نقصے برسیتیں۔ بلاہیں مگسکاں، اے پدا یک ایشیں کہ ترا ہم بے آرام کناں۔ اگاں تو بس پہ بجلی مہ بیتیں، پنکھا کہ چالو مہ بی، کاہاں ترا پورا انچو ستاناں چو ٹرگا توار کناں، لچاں وا۔ پورا ترا وارت نہ کناں، ترا چنگل جت کت نہ کناں، بلے پدا ہم ہمے مگسکے ہمے ستائینگا چی مردم بے آرام بی۔ اگاں تو عبادت نمازے بہ بے ہم تو بے آرام بے، اگاں تو وپتگے ہم بے آرام بے کہ تئی دست نہ رسگا، واب ءَ نوں تو وت ستر وس کنے، بلے ترا اے مگسک ءِ کاروار واب ءَ ہم نیلیتیں۔ شپی مگسک ہم ہستاں، چونکہ بجلی شپا روتیں، اے مگسک ءِ توکا اے مگسک چہ گٹراں چہ گیشتر پیداک بیتیں و ساپیں آپا چہ ڈنگی ہم پیداک بیتیں و وتی غسل خانہانی آپانا ہم بڈکے دانکہ گیشیں مگسک ہم مئیتیں و آ مگسکانی ورگا چہ ما و شما یا کہ مئے چک مئے چاگردے لس مہلوک کسے نادراہی ءِ دیمپان مہ بیتیں۔ دیوان ءِ توکا ما جہد کنیں کہ شمارا شریں و نوکتریں نعت اش بکنائینیں و گڑا ما گوش داریں افضل سید ءِ نوکیں پربندے کہ کربلا ءِ بابتا یا کربلا ءِ ہمے کہ محرم ءِ بابتا ہاں، گڑا اے نعت ہم شمارا اشکنائیناں، بلے من گندگاں کہ جاوید ءِ دپ کم کشی دگہ ڈول بو، جاوید ءَ دگہ نعت سلیکشن کتگاں، بلے من دگہ چیزے پرماہگا ہاں۔ او پمیشکا ما آئی ءَ را پرماہاں کہ ما اے نعت نوکیں چیزاں، نوکیں منقبتاں، نوکیں وزبتاں، گڑا ایشاں ہم وتی گوشداروکانی گوشانی ندر کنیں۔ ظلم و زوراکی و قہر ءِ دیمپان بوتے حسین۔ تو خدائے پاکیں دین ءِ پاسبان بوتے حسین۔ ظلم و زوراکی و قہر ءِ دیمپان بوتے حسین۔ سرمچارے و نہ ترسی اے تئی قصہ نہ بیت۔ شلسریں تیرانی دیما تو روان بوتے حسین۔ شلسریں تیرانی دیما تو روان بوتے حسین۔ تو خدائے پاکیں دین ءِ پاسبان بوتے حسین۔ چہ یزید ءِ ترس و بیما بے توار بوت ہر کسے۔ بے زبان و بے وسانی تو زبان بوتے حسین۔ بے زبان و بے وسانی تو زبان بوتے حسین۔ چو گروکا شم دیانا جنگ پٹا تو شتے۔ چو گروکا شم دیانا جنگ پٹا تو شتے۔ دژمنانا چو کہ لٹا تو ڈلان بوتے حسین۔ دژمنانا چو کہ لٹا تو ڈلان بوتے حسین۔ تو خدائے پاک دین ءِ پاسبان بوتے حسین۔ ظلم و زوراکی و قہر دیم پان بوتے حسین۔ وش اتکیں شرپمندیں گوشداروکاں، ما پہلی لوٹیں کہ کمکے ما لیٹ بوتیں، پرچہ کہ ما یک انچیں حالے دیست کہ مئے یک کولیگزے مئے گوما ہمکار انت، صابر علی مقبول، کہ آ مئے گوما ہمکار انت و آئی ءِ پاد پرشتگ و آ ایکسیڈنٹ بوتا، پمیشکا ما کمکے جہد کت کہ آئی ءِ گوما حال احوال بکنیں، بلے اللہ تبارک و تعالی درستیں بیماراناں شفائے عاملہ و کاملہ نصیب بفرمائینیت۔ ما دعا کنیں گوں رب ذوالجلال ءَ کہ ہر کس کہ تحت باہوٹیں، اللہ تبارک تعالی آئی ءِ تحت باہوٹی ءَ دور بکنات، اللہ آئی ءَ را صحت عاملہ و کاملہ نصیب بفرمائینات و ہرچ وڑیں اڑ و جنجالاں چہ برکات۔ مہدراں اسلام و شریں کرد، اگاں ما بچاراں کہ پہ کرد ءِ جوانی ءِ واسطہ المی انت کہ قرآن و حدیث تچک ءَ تچک وانگ بہ بنت۔ اگاں انسان ءَ چہ ایشاں نپ چست نہ کت، کجام ہم وہدا چہ کشک ءَ گسر بوت کنت۔ روچے یک ادارے، بزاں یک گھنٹہ یے، یک کلاکے قرآن و حدیث ءِ وانگ ءِ واسطہ بدنتیں۔ پہ وتی ہما کار و کردانی شر کنگ ءِ واسطہ اے ہم المی انت کہ اسلامی کتاب یا کتاب و بک و انچیں چیز بوان انت۔ اگاں یک وہدے تو کتاب و تاکبند ونت، گڑا وہد پہ وہد ایشی ءَ یلہ مہ دیئے۔ چوش کہ گاڑی و لاری ءِ واسطہ پٹرول المی و اژدری انت، ہمے وڑا دین ءِ کار کنوکانی، جہدکارانی واسطہ اسلامی کتاب و تاکبندانی وانگ المی و اژدری انت۔ اتفاق فی سبیل اللہ انسان ءِ کرد ءِ ردوم ءِ واسطہ جوانیں کردے پیلو کرت کنت۔ چہ ایشی ءَ انسان ءِ ذہن ءَ اے گپ نندیتیں کہ آئی ءِ مال ءِ بنکی وارث اللہ انت و اے مال ءِ چونائی ءَ ہم دوستی نیستیں۔ مرچی یکے ءِ دست انت و باندا دگہ یکے ءِ دست ءَ بیتیں و ہر کس اسلام ءَ کئیت، آیاں حرامیں کار و چیز یلہ دیگ کپنتیں۔ یک ٹیلیفونے گوں ما جڑگ لوٹیتیں، ما جہد کنیں کہ وتی گلیں گوشداروکاں را ہوار بکنیں۔ جی، الو، السلام علیکم، وش اتکے دیوانا۔ جی، وعلیکم السلام۔ کئے چہ کجا چی؟ قدیر واجہ جی حال بھائی، جوڑ ئے، ڈاڈے، طبیعت وش ئے؟ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں۔ واجہ وتی نام ءَ بگوش، شما کئے چہ کجا چی گوں ما جوڑیں؟ اللہ ترا جوڑ بکا واجہ، مئے نام ہے علی محمد ولد قطر۔ آہا۔ نوں مئے توار ڈنکا شمئے کرا پیداکیں ساپ و سلیا؟ اے ڈنکا الا بلا پیداکیں ساپ نہ انت۔ اچھا۔ ڈنڈے سے خرابیں چو۔ مزنیں خرابیں، آ۔ مزنیں خرابیں، کسانیں تو گوشدارگا ئے۔ بگوش کہ تو چے گوشگ؟ کسانیں گوشدارگا، ٹیم پاس بی ہو۔ جی، آؤ، ٹیم پاس بی۔ اگر نعت و قوالی جاں۔ جی، جی، نعت بی جاں، ما نوں دیوان ہم کنگا ایں، تئی آواز ہم شنگ بوگا ایں۔ علی محمد، علی محمد، ریڈیو تربت ءَ شما گوشدارے، سہبانی سرا بھی گوشدارے، او اے وہدا بھی گوشدارے؟ ما 24 گھنٹہ گوشداری واجہ، ما شوقیں گے ویڈیو گندے کہ جو ہمارے مستری، کئے نام مستری ہے سندھی؟ مستری سرور، مستری سرور۔ جی، جی۔ جی، جی۔ ہاں، بالکل، اے شمئے مہریں۔ ما واجہ بوتگوں ڈنی ملکا مشکتا پوجا۔ 25 سالا منا بغیر ریڈیو ءَ دمانے نبی۔ ہاں، تو داشتا، پوجا ہم بوتگی ریڈیو گوش داشتا۔ پوجا تا، پوجا ریڈیو گوش داشتا، پوجا بالکل ابا ابری و ٹیپ و سانو بوتگا واجہ۔ جی، جی۔ انڈیا گانا والا وغیرہ وغیرہ بوتگا۔ جی، جی، بالکل۔ بازیں ریڈیو اسٹیشن بوتگاں کہ شما اودا چی ریڈیو ٹیون کتگاں۔ او سوت و پربند ہم گوش داشتا، جی۔ او بی بی سی ہم گوش داشتا، جی، جی۔ او حال ہم گوش داشتگاں۔ شما نوں عادت کتا۔ جی، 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 جی۔ تئی آواز وش تو۔ بلے ہمے ناکو برے برے کارے ما چودا کندی۔ ہاں۔ ناکو بلے اشتگیں۔ او ناکو کہتے ما ناکو گوں دیوان کنے۔ او ما تئی ناما ہم آواز۔ برے برے تو کارے۔ جی۔ برے برے تو کارے، وشیں گپ جا ماشاءاللہ منا۔ اچو کندینی شما اودا کندے، ما ادا کندی۔ ناکو مارا ہم کندینی، ناکو شما کندینی۔ اور یقیناً ناکو وتی یک اندازے، ناکو کسے مسکرائی کا، مشکرائی کا، اور شمئے تباں وشنود کا۔ انو واجہ علی محمد تئی نام ہے، تئی نام علی محمد ہے نا؟ جی، علی محمد ایبتان ءِ پت ءِ نام۔ جی، جی، علی محمد ایبتان۔ مارا باز وشی بی کہ تو اتکے دیوان توکا بار زور۔ انو مگسکی سٹتا، اے بلاہیں، اے ٹوپیں مگسکے، بلوچ ءَ گوشتا مگسک نہ کشی بلے دلا بد کن۔ اے مگسک وجہ چی؟ دلا بد کن۔ جی، ایشی وجہ چی کہ چو؟ جی، جی۔ اے ٹیم بیتے یکی ہمیں اورا گونا۔ ہاں، اے اور ایشاں کاری چہ آزمانا؟ آزمان چہ کارتی گوں، جی ہو۔ جی، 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 جی۔ ہما کہ بینکو من سلوائے، ہما واقعہ چہ رند بینکو ہم آزمانا چہ کیت، مگسک ہم توشے آزمانا چہ کیت۔ اے ابھی مگس جو بلاہیں مگس جو اسے، جی۔ آزمانا کیت، آ جو اسے ٹنٹی کیت، مردما وا شپا۔ ہاں، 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 سنٹی۔ چہ پجگلا در کیت۔ بلے، بلے، پجگلا در کیت اور اے کہ استیں چہ آزمانا کیت۔ آئی نقصان گیشتریں، بلے ایشی نقصان گیشتریں۔ اے دلا تنہا بد کن۔ اے کم کہ دلا بد کن، چہ نقصان نہیں، ورگا نہ وا مردما۔ نقصان نہ دا، آ وابا نیلی شپا۔ آ وابا نیلی، آئی دو ہے نا، آئی جوڑی ہستیں۔ یکی آواز کن، دومی توار کن۔ واجہ مرچا ڈنگی لکلا تو زانے چونے ما اشکتا۔ جی۔ زیملا پرتی سرا کیا نام کے؟ جی، جی، چی گوشتے؟ گوشی ڈنگی کمبرے مگسکی، آئی پاد ٹنٹی وڑا ہے، بلے کمو مسترے، آئی پاد اسپیتاں۔ آئی پاد اسپیتاں، اسپیتیں کلر پاد انتے، اسپیتیں رنگے۔ آئی اسپیتیں کلر پاد، آئی گردن جو استے، ہمیں ٹنٹے جاگہ نہیں گردن۔ بلے، بلے۔ ادا بھی اسپیت، ادا بھی اسپیت ہیں۔ ادا ہوں اسپیت ہیں، ایشی مقصد پجار ہمیش ہیں، اگر چوشینے مدی ما بکشینے۔ ایشی پجار ہمیش ہیں۔ جی، جی۔ شبو من دو کشتا نا۔ ہاں، ہاں، دو ہی کشتا۔ من دو کشتا، ما جی، جی۔ ما شیشگی کتا، اے کتنا، ما دگہ لتے مردما پیش دارن۔ زانتکارے مردما پیش داشتا۔ جی، جی۔ ایشی گوشتا ڈنگی ہمیش ہیں۔ ڈنگی ہمیش ہیں۔ اور اے اونا، اسپیتے اونا کم کاں، اے کستے مردمارا بالکل بے ذکت کاں، بے طاقت کاں، نادرا کاں، تپ کاں۔ اے وجہ اے او مردما بے ہوش کاں، مردما بے تاخیر کاں، نقصان دنت تو۔ جی، جی۔ باز مہربانی، منتوار، علی محمد ایوتان کہ تو اتکے چہ ڈنکا مئے گما ہمراہداری کت، مئے تب وشنود بوتاں، وش و وش دل باتے، سلامت بات۔ نمبر یار چہ من نوٹ کو، تئی گپ منا سک دوست با۔ جی، لک منت۔ تئی من لائتا بلے تئی گپ و مجلس منا سک دوست با۔ شمئے لک منت۔ ما نوٹ کو، حاضر ہے نمبر۔ جی۔ بلے، بلے، مئے وش بہتی کہ تو مارا گوش دارے، تو مارا دوست دارے، او اے مئے واسطہ یک وش بہتی۔ جی، مہربانی۔ سلامت بات۔ جی، وش وش۔ لک منت، لک منت، لک منت۔ مئے گوں ہمراہداری کنگا ہات علی محمد چہ ڈنکا چہ گوشی ما مدام شمارا گوش داری اور مارا گوش داری اور مئے دیوان ہم پسند کاں، مئے آواز ہم دوست بی۔ و ریڈیو ءَ گوں لچتا اوشی 24 کلاک ءَ ما چو مستری سرور ءِ گونگا گوں ریڈیو ءَ ہمگرنچاں۔ جی۔ اے شریں جوانیں چیزے کہ مردم گوں ریڈیو ءَ ہمگرنچ بیتیں، یقیناً بازیں چیزے دربارتیں۔ و ریڈیو ءِ نپ و پائدگ ہم سک باز انت کہ اے بے لین ءَ ہم چلت کت کنتیں، بے لین ءَ ہم تو آئی ءَ را گوش داشت کت کنئے، اشکت کنئے۔ و چاگردی ردا کارانی گیشی ءِ کہ چی بوگا انت و کجام نادراہی اتکا، کجام وہد و سیزن اتکا، چی ملک ءِ توکا بوگا انت، اے درستیں حالاں ترا بلکنا ہمے پیر و کماش دنتیں۔ کجام پیر و کماش؟ ریڈیو۔ پیریں مردے کپتگ و ناریت، حالاں ماں کنڈ و کشیگاں کاریت۔ گڑا ما حال کہ سر بنتیں، انچو کہ واجہ علی محمد ایبتان گوشگا ات و را مارا گوش داری، آئی ءَ ناکو دیوان دوست بیت، بلے مرچی شمئے نہ کلوہ، نہ شمئے میسج، نہ کہ شمئے ٹیلیفون، بس علی محمد ایبتان ءَ من گوں دل ءِ جہلانکا منتواراں کہ اے ڈولے ہم گوشداروکے ہاموش بوتگاں، مرچی آئی ءَ مئے نمبر نوٹ کتا، آئی ءَ را مئے آواز ءَ بلکنا چکتگ و آورت دیوان ءَ ہمگرنچ کتا و یقین بزاں کہ مارا ہوں علی محمد ءِ آواز باز دوست بوت، باز سرپدی مردمے و ذمہ داریں مردمے و یقیناً بلوچی مردمے کہ وتی ذمہ واریانی ہمراہی ءَ ریڈیو ہم گوشداری و ریڈیو ءَ جہدے کتگ کہ باز شریں و شیرکنیں اندازے ءَ گپے جت اور مئے ہم تبے وشنود کتاں۔ گوشداریں آئی ءِ تبانی وشنود کنگ ءِ واسطہ اے وشیں و زیبداریں پربنداش علی محمد ایبتان تئی نام ءَ ندر کنیں۔ گوں کناں پہ کربلا ءِ شاہ سواراں صد سلام۔ پہ علی ءِ پسگ و آ پر میاراں صد سلام۔ آہنی دیوال ءِ پیما مک بوت دیما باطل ءِ۔ سکیاں بوت دین ءِ دیفان، دین ءِ داراں صد سلام۔ سکیاں بوت دین ءِ دیمپان، دیدے داراں صد سلام۔ گوازگی طفلانی واہ و زاری برداشت کت۔ مہر سکو اے وڑے صبر و قرارا صد سلام۔ گم کناں پہ کربلا ءِ شاہ سواراں صد سلام۔ پہ علی ءِ پسگ و آ پر میاراں صد سلام۔ آ کہ گوں تل بستگیں لنٹاں در اتک جنگ ءِ پڑا، کپت دچار گوں دشمناں سرمچاراں صد سلام۔ برہنگیں زہمانی دیما اوشتات چو اسپرا۔ کاری ہیٹا پانی جوانیں دیم داراں صد سلام۔ سہر بوت گوں زگر ہوناں کربلا ءِ سرزمین۔ رتکگیں آ پاکیں ہوناں دیدواراں صد سلام۔ سر وتی قربان کت اللہ ءِ راہا لکیں۔ جنت ءِ شہیدانی پلیں تاجداراں صد سلام۔ جی، وش اتکے دگہ گلیں گوشدارو۔ جی، الحمدللہ۔ جنید شاہی تمپی وش اتکے دیوان ءِ تہا۔ وش محمد تو جا۔ جی، جی۔ جنید جان، مرچی ریڈیو ءِ توار ساپ و سلہی ءَ تئی گوشانی ندریں۔ جی، سر، صاحب، ماشاءاللہ، باز صاف پیداک۔ صاف پیداکیں۔ چہ سہب ءِ نشریات ءَ چہ انوگیں اے ٹیم وشتر صافتریں اگاں نا سہبگی وڑا ایں؟ جی، او انو بہتریں۔ بہتریں انو۔ جی، مرچی ما مگسکانی وڈا گپتگیں کہ مگسک و یکے و روچی ایں، دومی شپی ایں۔ او شپی مگس گندگا کسان انت و گونڈ ایں، بلے آئی نقصان گیشتراں۔ او اے گندگا مزن انت و زنڈ ایں، بلے ایشی نقصان ہم کمتراں۔ بلے بلوچ ءَ گوشتا مگسک نہ کشی، بلے دلا بد کن۔ نو اے مگسکانی بارہ تو مارا بگوش کہ اے چہ کجا چہ کیتیں اور ایشی را ما ہلاس بکنیں و کجا وڑا ہلاس بکنیں دانکہ مئے ہمک روچیگیں زندمان ءِ توکا جہلی و برزی ما آیاہنتیں۔ جی سر، انو انچو روچ ما کسکیں کہ مردم نشت نہ کن، انچو مردم گنندے یا مردم ادا چی کہ دورے نہ آودا چی کنا۔ اور اے مردم انچو بل بلائی بھی نہ کسکاں، یعنی سرا کہ مردم بالکل شریں جاگہ بھی نشت نہ کن۔ ادا ہمیشہ کہ حکومت بلوچستان ایشاں انچیں رشی و اسپرے بکن کہ اے کمو کمتر بباں۔ پچے اے بھی مردم واسطہ نقصان ءَ۔ یا ورگی سرا نندا، اے مگس ہرچ کچرائی سرا بھی نندا، ہمیں مگس سرا بال کنکا ہے ورگی چیز سرا نندا، گڑا ہما ورگا مردم پدا ہما ورگ کو جراثیم یا دگہ چیزیں مان بیتے۔ مان بوت اے کت۔ مگس بھی نقصان انسان واسطہ۔ جی، جی، اے ہم نقص ءِ تاوان ءِ سبب جوڑ بیتیں۔ حکومت ءِ وقت ءَ گوں درخواست انت کہ آہانی کم کنگ ءِ واسطہ، آہانی ہلاس کنگ ءِ واسطہ وتی گامگیجاں تیز بکن۔ باز جوانیں گپ اتاں۔ او یقیناً مگس کہ باز بھی مردم وتارا وت چپانٹ جانا، روچے بارے چونت رندا مردم وتارا جندارا چپانٹ جنگ ءَ۔ نوں دومی مردم ایشی را گندی کہ ایشی را چی بو، گنوک بو وتارا جنگ ءَ، بلے نہ کنے کہ آئی را ہما مگسک ستائینگ ءَ نیلگ ءَ۔ جی، جی، لک منت وار آگے۔ جی، جی، گپ جان، کنٹینیو۔ گپ بجان۔ جی، جی سر، مردم ہما چیز وتر ببترے کہ آ چیز انسان واسطہ نقصان یا شپی مگس بھی، روچی مگس بھی، پرچہ انسان واسطہ دوئیں مگس نقصان۔ باید کہ اے بارہ ہما تعلق مندیں ہما ادارہ ہستن کہ ادا ہمو وتی کاروائیاں بکنن کہ ادا عوام بھی مگسکانی سرا نقصان با۔ دگہ یک چیزے ہستیں کہ ہما آپی مگسکیں، آ بھی انچو آپانی سرا نندی اور مردم آ بھی آپاں ورا مردم بیمار با، یک ڈینگی وائرس ایں چہ بلا اے مرچی باندا انچیں مگسک اتکگاں مردم بھی نام نزانتے کہ چہ مگسک ایں کجا چہ اتکگاں۔ جی، جی۔ اللہ۔ جی، جی۔ وت بزاں کہ کجا چہ اتکگاں۔ جی، جی، بالکل۔ اللہ وت بزاں کہ چہ کجا چہ اتکگاں۔ اللہ چہ ہر چوڑیں عذاب و ہر چوڑیں مصیبت ءَ چہ بنی آدم ءَ برکینات و بلوچ ءَ برکینات، کلان ءَ برکینات۔ لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے، دیوان ءَ گوما جڑگے۔ جی، جی، سلامت بات ئے۔ جنید نور شاہی تمپی کہ مئے دائمی گلیں گوشداروکے کیت دیوان ءِ تہا بہر زوریت تو آئی ءِ بہرہ مندی پہ دیوان ءَ یقیناً مارا باز وشی بیت کہ آ وتی قیمتی وہد ءَ چہ وہد کشیت و دیوان ءِ تہا کیت و بہر زوریت۔ اگاں ما گپ بجنیں دیوان ءِ گڈی بہر ءَ کہ وہد و پاس ہم وتی گڈی سیمسراں سر بوتگ، بلے یک ٹیلیفونی ہم اتکا، آئی ءَ را بھی ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ نازش، مارا بگوش کہ آواز صاف ہے ریڈیو ءِ؟ نہیں سر، آپ سر صاف نہیں۔ آپ سر بالکل صاف نہ ہے۔ چیا صاف نہ ہے؟ سو بھی صاف بوتا؟ سو بھی صاف بوتا؟ سو بھی کم صاف بوتا، بلے اے ٹائم صاف نہیں۔ اچھا، انو جاوید چون کنے؟ شو؟ جی سر، جی، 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 آواز مانے۔ نو چون ہے؟ نو شرتر بو؟ بس بچارے۔ ہاں، بچارے بارے، نو شرتر بو۔ کم شرتر بو۔ اچھا، نو کم کہ شرتر بوتا، ہاں، ہاں، شر ہے۔ شر ہے کہ تو شکر، نو بلے گڈی وہدے نو 3 منٹ پش کپتگاں، چی گپ بی؟ ہمیں مگسکانی سرا ما کپتگے کہ مگسکان ما ہلاس بکنے، اگاں نا اے پائدہ مئے واسطہ۔ اے نہ سر، اے ہلاس کنگ بہ بنت، شہ مردم اے جاور حال سک نگیگ کتگاں۔ تو پڑ جنے۔ اے ورگ نیلا، مردم چکرگ نیلا، گردگ نیلا، ہچ مگس، ہچ مردمان طاقت نہ، ہچ مگس کنا۔ ہاں، مردمان چہ گیشا۔ اے پچا اتکگا انو یکی دا اسٹوڈیو یلا اے کہتے ہیں ٹور ٹور کن چو گوشا، اے گوش سر نندی ما ادا چپانٹے جنا، آو دے نندی۔